پی ڈی ایم اے ءَ بلوچستان ءَ ہئور ءُ ہاراں چہ بوتگیں تاوان ءِ رپورٹ شنگ کتگ۔ بلوچستان ءَ انوگیں ہئور ءُ گواراں بازیں تاوانے بوتگ۔ 1250 لوگ کپتگاں، جبکہ پنچ مردم بیران بوتگاں۔ پی ڈی ایم اے رپورٹ ءِ ردا 237 لوگ سرجم ءَ تباہ بوتگاں، جبکہ 1021 ءَ کمو تاوان رستگ۔ گوادر ءَ درستاں چہ گیش 1220 لوگاں، جبکہ 45 ءَ چہ گیش بوجیگاں تاوان رستگ۔ ضلع انتظامیہ ءُ ایدگہ کمکی ادارہاں امدادی چست ءُ ایر ءَ دزگٹاں۔ پی ڈی ایم اے ءَ بلوچستان ءَ ہئور ءُ ہاراں چہ بوتگیں تاوان ءِ رپورٹ شنگ کتگ۔ بلوچستان ءَ انوگیں ہئور ءُ گواراں بازیں تاوانے بوتگ۔ 1250 لوگ کپتگاں، جبکہ پنچ مردم بیران بوتگاں۔ پی ڈی ایم اے رپورٹ ءِ ردا 237 لوگ سرجم ءَ تباہ بوتگاں، جبکہ 1021 ءَ کمو تاوان رستگ۔ گوادر ءَ درستاں چہ گیش 1220 لوگاں، جبکہ 45 ءَ چہ گیش بوجیگاں تاوان رستگ۔ ضلع انتظامیہ ءُ ایدگہ کمکی ادارہاں امدادی چست ءُ ایر ءَ دزگٹاں۔